محتاج دعا. السلام علیک یا فاطمة الزهراء. و السلام علیک یا ابا عبدالله. روز و شب روز و شب با نام تو ذکر الهی می‌کنم، با غلامی درت احساس شاهی می‌کنم. چشم، چشم. هامیزا جانیم قوربان. روز و شب، آ جان، با نام تو ذکر الهی می‌کنم، با غلامی درت احساس شاهی می‌کنم. قولاق آس، قولاق آس. روز و شب با نام تو ذکر الهی می‌کنم، با غلامی درت احساس شاهی می‌کنم. بی تو گر شاه جهان باشم، حقیر و بی‌کسم، با تو اما بر امیران سرسپاهی می‌کنم. هامیزا جانیم قوربان، گؤزل استفاده ائله‌دیک. بیانات گوهربار و درربار حضرت حجت الاسلام و المسلمین جناب دکتر خاکی عزیز و بزرگوار و بهره‌مند اولدوق. عزیز قارداشیمین گؤزل نفسیندن، گؤزل شعرلریندن، آقای کربلایی محمدرضا امامی عزیز. دقایقی فقط دوردوم کی، منیم ده آدیم یازیلا بو آقا امام حسین آقانین دفترینده. امیر ملک لایخفی حسین است. امیر ملک لایخفی حسین است، شهید یوم عاشورا. گؤیلوم ایسته‌ییر آقامیزین آدی ایله مجلسیمیز معطور اولا، آغیزلاریمیز متبرک اولا. قوربان اولوم، ان‌شاءالله بهره‌مند اولاجاق عزیز قارداشلاریم، آقای کعبه پیمان آقا، حاجی بابک آقا. عزیزلردن قوربان اولوم، ان‌شاءالله بو گئجه بیر ده یادماندنی مجلسیمیز اولسون، زنجیر ووراق. آقامیزا عشقبازی ائله‌یک. امیر، ائله فارس شعری فقط اوخویاجاغام. امیر ملک لایخفی، غریق بحر اوعدنا، عزیز حضرت سلطان العشاق. جناب تنظیفی عزیز، قوربان اولوم. نگار ذات بی‌همتا حسین است. آذربایجان خان، فرمایشین تأییداتیندا باخ، قلم، قلم قدرت ندارد تا نگارد. نه‌یی؟ قلم قدرت ندارد تا نگارد ثوابی را که در یک یا. هامیزا قوربان. بوندان دا گؤزل، بوندان دا گؤزل. بیزه سلام. قلم، قوی بئله دئییم. زبان، زبان قدرت ندارد تا بگوید ثوابی را که در یک یا. علی ده قالخیز. قتیل فی سبیل الله حسین است، ذبیح یوم عاشورا حسین است. فدیناه بمذبوحا عظیما. در این جمله فقط معنا. منه باخ، من ائله بیر ذره آرتسام ها، بوندان دویمایام، من اؤلوم. امام حسین آقانین آدین استقبال از محرم ده ائله آدلانا بیلر بیزیم بو گئجه مجلسیمیز. آقامیزین آدین عاشقانه دئنه. گئدک استقبال از محرمه. باخ، بوراخ. فدیناه. فدیناه بذبحا عظیم. فدیناه بمذبوحا عظیما. در در این جمله فقط معنا شین است. شهیدی را که از صهبای وحدت شده سرمست ناپیدا حسین است. بو سیزینکیدیر. چه حاجت عاشقانش را به جنت که از باغ جنان اعلی. احسن سیزه، احسن سیزه والله، احسن سیزه. باشینیزا من دولانیم. جانیم قوربان. تقدیم اولسون اؤلنلریمیزین روحونا، مخصوصاً حاجی رشید آقای سینداهده و کلبرشی آقای مجیدسارا، تمام حسینچیلر، اؤلن زنجیرچیلرین روحونا، اؤلن سینه‌چیلرین، اؤلن عالیملر، ذاکرلر، شاعرلر، هامیزا قوربان. بونا باخ. به بوذر، به بوذر گفتم از حال دلت گو. دلم گفتا که سوزان با حسین. به سلمان گفتم آقا، دلبرت کیست؟ آقا شریف، باخ. به سلمان گفتم آقا، سرورت کیست؟ بگفتا دلبرم مولا حسین است. به حق گفتم، حقی ده دانیشدیردیم. به حق گفتم بگو از حق، بگفتا حقیقت تشنهٔ آقا. بیر دنه ده دئنن ایلشین، قارداشلاردان استفاده. ان‌شاءالله بونو بدون حاجت دئمه. حداقل دئنن، خدایا، بیزه بو گئجه بو برائت کربلا عنایت ائله، حاجی عسگر، حاجی رؤوف، باخ. لبی که، چون بورادا بیر مصرع، بیر بیت وار، هامیمیز سال 61 هجری‌دن تا بو گون، تا قیامته زخمه قدر شیعه وار، مدیوندور او بیته. مدیوندور. باخ، باخ بورا، باخ. گؤر هاردا، سنه جانیم قوربان، حسین. لبی که آیهٔ کهف و رقیمش مسلمان کرده ترسا را حسین است. شهیدی که به روی نیزه‌ها هم دم از مستی زده تنها حسین است. شهی که پرچم فتح المبین را زده بر قلعهٔ اعدا حسین است. بونا باخ، شهنشاهی که در مقتل، گؤر هاردا، نیزه‌لرین، خنجرلرین آلتیندا، شهنشاهی که در مقتل دعا کرد تمام شیعیانش را. بتر دئنن، تمام شیعیانش را. الی قالخیز، الی قالخیز، به عشق امام حسین. هامی، هامی. لبیک، لبیک.